ملک بھر کی طرح شہداد کوٹ میں بھی مہنگائی اس وقت عروج پر ہے۔ غریب تو غریب، مگر امیروں کو بھی مہنگائی نے گھٹنے ٹیکنے پر مجبور کر دیا۔ ہمیش انت، ٹماٹر گندے 300 روپی کلو ایں، پٹاٹ انت 200 روپی کلو ایں، پیماز انت 200 روپی کلو ایں، وانگڑ انت 100 روپی کلو ایں، بھنڈی انت 200 روپی کلو ایں۔ چے با غریب مردم؟ اما پہ گژن مرتن، کئے اما را دنت ادا؟ امئے گسائیں در پہ در ہوران تا تباہ بوشتہ۔ نوں ودیک شیشی ودیک تباہی چے جوڑ بی بی؟ اما غریبان حال نے بابا۔ پاننگ آ نا مہنگائی تمام عروج ٹی ءِ۔ غریب آ بندغ، مزور آ بندغ ہرانگ کائے۔ نت ءِ ہبو، سی ءِ ہبو، کھنڈ سے، پتی سے، سبزی سے، سو سے، آخر غریب بندغ کیت انت کے؟ انت اس دے ٹی 5 روپی کمافے کہ تینا زیا غریب آک انت اس کنیرو تینا زیا۔ تو مہربانی کرو تینا مہنگائی ءِ کنٹرول کو، خدا را داخسو مہنگائی اس نم کرینورے، غریب بندغ کائے تو ہرانگ کائے۔ آخر ربا تینا ننے ہنوئی ءِ آخر۔ اللہ ءِ تینا بوستروئی آخا، اللہ نا رسول ءِ تینا بوستروئی آخا، خدا را مہربانی کبو، کس نا زیہا مہربانی اس کبو، داخ تینا مہنگائی تینا کنٹرول it تکبو، پلیز۔ مہنگائی حوالہ ءَ بھائی، ہمے اچے انت کہ استن مہنگائی باز بوتا کہ استن غریب کہ استن عوام کہ استن پریشان لگتا مہنگائی ءِ بارہ ءَ۔ غریب عوام ءِ گزر سفر نوں نہ بئیگ ءَ تائیں بھائی، مزدور ءِ 500 ءِ کمائنی، 200 ءِ کمائنی، 100 ءِ کمائنی، آ 100 ءَ بہ 500 ءَ بہ چی گزارہ ءَ بیتیں آئی؟ بہرحال، اما اے کہ استیں عملداراں شہ گزارش ءَ کنن کہ بھائی، ہر کسے کہ استیں عملدارے، وت اے مہنگائی ءَ کنٹرول کنت، او موجودہ کہ استیں حکومت ءَ شہ اما ہمے گزارش ءَ کنن کہ استیں ہمے مہنگائی ءَ کہ استیں کنٹرول پکنت۔ مہنگائی کے حوالے سے شہداد کوٹ کے شہریوں نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے مزید کہا کہ ہم اتنے پریشان ہیں کہ سمجھ نہیں آ رہا دنیا داری کا کریں یا پیٹ کا۔ کیمرہ ٹیم کے ساتھ غلام علی براہوئی، وش ٹی وی، شہداد کوٹ۔